كەلدۇق. يېگۈدەك نېمە باركىن؟ ئاپلا، ئۆيدە ئاپام يوقكەنغۇ. قورسىقىم ئازراق ئېچىۋاتىدۇ. راست، بولكىغۇ باردۇ؟ قارىئۆرۈك شەربىتىگە مۇراببا ئارىلاشتۇرايلى. بۇ بولكىنى يېگىلى بولمىغۇدەك. نېمىشقا؟ قارا. كۆكىرىپ كېتىپتۇ پاسكىنىكەن. ئەمدى ئامال يوق. سىز ئۈچۈن يۇقىرى بولغان ئەڭ يېڭى ئۇيغۇرچە ئاۋازلىق نادىر فىلىملەرنى كۆرمەكچى ۋە چۈشۈرمەكچى بولسىڭىز، كۆكىرىپ كەتكەن بولكىنى مىكروسكوپ بىلەن كۆرۈپ باقايلى. ياق، بولمايدۇ. تور بەت ئادرېسىمىز www.راست، بەزى كۆكىرىپ كەتكەن يېمەك-ئىچمەكلەر ھەقىقەتەن زەھەرلىك بولىدۇ. لېكىن بەزىلىرىدىن دورا ياسىغىلى بولىدۇ. بۇ مۇمكىن ئەمەس. كۆكىرىپ كەتكەن يېمەكلىك دېگەن مەينەت تۇرسا، قانداقتىكى دورا ياسىغىلى بولىدۇ؟ ئىشەنمەيۋاتامسەن؟ راست دورا ياسىغىلى بولىدۇ. مەسىلەن، پېنسىلىننى ئالساق، ئۇنىڭ رولى بەك چوڭ. پېنسىلىن؟ ھە. بىز ھازىرلا نېنىدىن سوراپ باقايلى، ھە؟ راست، ئەمدى ئېسىمگە كەلدى. پېنسىلىننى دەسلەپتە دوختۇر فلېمىڭ بايقىغان. گو! ياخشىمۇسىلەر؟ پېنسىلىننى فلېمىڭ بايقىغان بولسىمۇ، ئۇنىڭدا نۇرغۇن ئالىملارنىڭ تۆھپىسى بار. ھە؟ شۇنداقمۇ؟ مەن بۈگۈن پېنسىلىننى كەشىپ قىلىشتا ئەمگەك سىڭدۈرگەن ئاشۇ ئالىملارنىڭ نېمى بولىمەن. ئەمىسە ھازىر باشلايمەن. پېنسىلىننىڭ تېپىلىشى. 1914-يىلى بىرىنچى دۇنيا ئۇرۇشى پارتلىدى. پۈتكۈل ياۋروپانى پاجىئەلىك ئۇرۇش مەنزىرىسى قاپلىدى. بولدى، ئەمدى ئۇرۇشماڭلار. فرانسىيىدىكى بۇرويى دالا ئارمىيىسى دوختۇرخانىسىغا يارىدارلار ئۈزۈلمەي كەپ تۇراتتى. شۇڭا بۇ يەرگە شۇلارنى داۋالاش ئۈچۈن نۇرغۇن دوختۇر كەلگەن ئىدى. مانا بۇ دوختۇر فلېمىڭ ئەنە شۇلاردىن بىرى. يارىسى ئېغىركەن. ئېغىر يارىلىنىپتۇ. فلېمىڭ دوختۇر، ئۇنى بىر ئامال قىلىپ قۇتقۇزۇپ قېلىڭ. ھە؟ ھە. دوختۇر، ئۇ مېنىڭ يېقىن دوستۇم ئىدى. ئامالنىڭ بېرىچە تىرىشاي. لېكىن ئۇ ئېغىر گازلىق گانگرېنا كېسىلىگە گىرىپتار بوپتۇ. گازلىق گانگرېنا كېسىلىگە؟ مىكروب يارا ئېغىزدىن كىرىپ، ئاستا-ئاستا گۆشنى چىرىتىۋېتىدۇ. بەك يامان كېسەل بۇ. ئۇرۇشتا يارىلانغانلارنىڭ يارىسى مەينەتچىلىك تۈپەيلىدىن ئاسانلا يۇقۇملىنىدۇ. شۇڭا نۇرغۇن كىشىلەر گازلىق گانگرېنا كېسىلىگە گىرىپتار بولۇپ قالىدۇ. دوختۇر، مىكروبنى پاك-پاكىز ئۆلتۈرۈۋېتىدىغان بىرەر دورا باردۇ؟ بولسا، ئۇنىڭغا ئىشلىتىپ بېقىڭ. ھە، ماقۇل. سىز ماڭا كاربول كىسلاتا تەييارلاپ بېرىڭ. ماقۇل. بۇ كاربول پۈركەش ئەسۋابى. ھە؟ ھە؟ گازلىق گانگرېنا كېسەللىكىنىڭ يامان يېرى، ئۇ بەدەنگە ئىنتايىن تېز تارقىلىدۇ. بىر پۇت گازلىق گانگرېنا كېسەللىكىگە گىرىپتار بولۇپ قالسا، ئەگەر پۇت ۋاقتىدا كېسىۋېتىلسە، جاننى قۇتقۇزۇپ قېلىشمۇ مۇمكىن. لېكىن يارىدار بۇرويى دالا ئارمىيىسى دوختۇرخانىسىغا كەلگۈچە كېسىلى ئېغىرلىشىپ كېتەتتى. شۇڭا ئۇنى قۇتقۇزۇپ قالغىلى بولمايتتى. ئەي، مەن قانداق دوختۇر؟ دوختۇرنىڭ مەسئۇلىيىتى كېسەلنى قۇتقۇزۇش ئەمەسمۇ؟ شۇنچە ئادەم گازلىق گانگرېنا كېسەللىكىگە گىرىپتار بولۇپ ئۆلۈپ كېتىۋاتسا، مەن ھېچ ئامال قىلالمايۋاتىمەن. ئېسىل. ئۇنچىۋالا روھسىزلىنىپ كەتمەڭ. سىز ئىمكانىيەتنىڭ بېرىچە تىرىشتىڭىز، شۇنداققۇ؟ ئۇنداقتا كاربول كىسلاتاسى بىلەن دېزىنفېكسىيە قىلىشنىڭمۇ قىلچە پايدىسى بولمىدىما؟ قۇرۇق دېزىنفېكسىيە قىلغاننىڭ پايدىسى يوق. بەزىدە ھەتتا كېسەلنى ئېغىرلاشتۇرۇۋېتىدۇ. لېكىن كاربول كىسلاتاسى مىكروب ئۆلتۈرىدىغان دورىغۇ؟ شۇنىسى ئەجەبلىنەرلىك، مىكروب ئۆلتۈرىدىغان دورا نېمىشقا كېسەلنى ئەكسىچە ئېغىرلاشتۇرۇۋېتىدۇ؟ بۇنى تەتقىق قىلىپ بېقىش كېرەك. بۇ كېسەلنىڭ يارىسىدىن ئېلىنغان ئەۋرىشكە. مانا بۇ ئىنچىكە ھەم ئۇزۇن نەرسە، باكتېرىيە. ئۇنداقتا بۇ ئاق ۋە يۇمشىقىچۇ؟ ئاق قان دانچىلىرى. ئۇ قاندا ئۆسۈپ يېتىلىدۇ. ئۇ بەدەنگە كىرگەن باكتېرىيەنى يەۋېتىدۇ. شۇڭا ئادەم كېسەل بولمايدۇ. باكتېرىيە بەك كۆپ بولسا، ئاق قان دانىچىلىرىغا تايىنىپ كېسەلنىڭ ئالدىنى ئالغىلى بولمايدۇ. ۋاي چاتاق بولدى. ھەي، فلېمىڭ، ماڭا تېزلا كاربول كىسلاتا تېپىپ بېرىڭ. ۋاي، باكتېرىيە ئېلىپتۇ. لېكىن ئاق قان دانىچىلىرىمۇ بۇزغۇنچىلىققا ئۇچراپتۇ. مېنىڭ تېخى ئامالىم قالمىدى. چۈشەندىم. كاربول كىسلاتاسى باكتېرىيەنى ئۆلتۈرۈش بىلەن تەڭ، ئاق قان دانىچىلىرىنىمۇ بۇزغۇنچىلىققا ئۇچرىتىدىكەن. شۇڭا كېسەل ئېغىرلىشىپ كېتىدىكەن. چۈشەندىم. دېمەك، باكتېرىيەنى ئۆلتۈرىدىغان، لېكىن ئاق قان دانىچىلىرىنى بۇزغۇنچىلىققا ئۇچراتمايدىغان بىر خىل دورىنى تېپىش كېرەككەن-دە. ئۇرۇش توختىغاندىن كېيىن، فلېمىڭ لوندوندىكى سان مارى دوختۇرخانىسىدا باكتېرىيەنى تەتقىق قىلدى. ئۇ باكتېرىيەنى ئۆلتۈرىدىغان بىر خىل دورىنى تاپماقچى ئىدى. ۋاي ۋاي، بۇ تەجرىبىخانا نېمە دېگەن كونا ھەم نېمە دېگەن كىچىك! تەلىپىم يۇقىرى ئەمەس. ماڭا تەجرىبە قىلغۇدەك جاي بولسىلا بولدى. ھەي، بۇ نېمە؟ بۇ مەن يېتىشتۈرگەن باكتېرىيە. مەن يېتىشتۈرگەن باكتېرىيە؟ ھە، سىز كېلىپ قاراپ بېقىڭ. ئادەملەر مۇشۇلارنىڭ كاساپىتىدىن ئاغرىمدۇ؟ شۇنداق، مەن باكتېرىيەنى ئۆلتۈرەلەيدىغان، لېكىن ئادەم بەدىنىگە زىيان قىلمايدىغان دورا ئىزدەۋاتىمەن. ماڭا زۇكام تېگىپ قالدىمۇ نېمە؟ ۋوي، ئابدۇللا، بۇنىڭ ئاغزىنى يېپىپ قويۇشنى ئۇنتۇپ قالغىنىمنى قارىمامدىغان. كۈتۈلمىگەندە فلېمىڭ بۇ قېتىمقى زۇكامدىن مۇھىم بىر نەرسىنى بايقىدى. ھەي، مېنى چۈش كۆرۈتكەن بۇ سۇيۇقلۇق ئېسىڭىزدىمۇ؟ قىزىق، باكتېرىيە كۆپلىشىشى ئەجەب يوقاپ كەتتىغۇ. مۇنداق ئىكەن-دە. ۋاي، ۋاي، ۋايجان، مۇئەللىم، سىزدىن ئۆتۈنۈپ قالاي، مېنى قويۇۋېتىڭ. ۋايجان، ۋاي، بەك ئېچىشىپ كەتتى. ھەمكارلاشقىنىڭىزغا رەھمەت. فلېمىڭ ماڭقا بىلەن ياشتا باكتېرىيە ئۆلتۈرەلەيدىغان بىر خىل ماددىنىڭ بارلىقىنى بايقىدى. قىزىق ئىش. ئۇ بۇنداق ماددىغا ئادەم باكتېرىيىسى زامبۇرىقى دەپ نام بەردى. فلېمىڭ تۇخۇم بىلەن ئوت ياشتىنمۇ شۇنىڭغا ئوخشاش ماددىنى تاپتى. لېكىن ئۇ كېيىن بۇنداق ئادەم باكتېرىيىسى زامبۇرىقىنىڭ كېسەلنى ساقايتىش رولىنىڭ يوقلۇقىنى بايقىدى. توختا! سەن نېمىشقا ئۆزۈڭدىن ئاجىزنى بوزەك قىلىسەن؟ ئەي، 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 ئەي! سەن بىزدە تازىمۇ پالاكەت نېمىكەنسەن؟ ھەي، باكتېرىيە ئۆلتۈرىدىغان تېخىمۇ كۈچلۈك ماددىنى تاپقان بولساق ياخشى بولاتتى. ھەي؟ توپچى باكتېرىيەنى يەنە كۆكەچ زامبۇرىقى يەپ كېتىپتۇ. بۇنى تاشلىۋېتەيلى. ياق، توختا، ئىنچىكىلەپ قاراپ باقايلى. نېمىشقا پەقەت كۆكەرتكۈچ زامبۇرىقىنىڭ چۆرىسىدىكى باكتېرىيە كۆپۈكچىسىلا يوقىلىپ كېتىدۇ؟ ئېھتىمال، بۇ مۇھىم ئەھمىيەتكە ئىگە بولسا كېرەك. ئەجەبا زامبۇرىقىمىدۇ؟ بۇ ھەرگىز مۇمكىن ئەمەس. خۇددى ماڭقىدىن ئادەم باكتېرىيىسى زامبۇرىقى تاپقىنىغا ئوخشاش، فلېمىڭ ھەرقانداق شەيئىنى ئۈزۈل-كېسىل بىلىپ يەتمىگۈچە ھەرگىز نىيىتىدىن يانمايتتى. ھە، دەرۋەقە شۇنداقكەن، بۇ خىل كۆكەرتكۈچ زامبۇرىقىنىڭ ھەقىقەتەن باكتېرىيە ئۆلتۈرۈش ئىقتىدارى باركەن. فلېمىڭنىڭ تەجرىبىخانىسىدا شۇ چاغدا قانداق ئىشلار يۈز بەردى؟ ھازىر بىز ئەنە شۇ ئىشلارنى ئەسلەپ ئۆتەيلى. بۇ باكتېرىيە يېتىلدۈرۈش قاچىسى. ئادەتتە يېپىق تۇرىدۇ. لېكىن تەجرىبە قىلغاندا ياكى تەكشۈرگەندە ئاغزى ئوچۇق قالىدىغان چاغلارمۇ بولىدۇ. ياخشىمۇ سىلەر؟ يېقىنلاش، جۈپلەش. سۈزۈكلۈكى يۇقىرى بولغان ئەڭ يېڭى ئۇيغۇرچە ئاۋازلىق نادىر فىلىملەرنى كۆرمەكچى ۋە چۈشۈرمەكچى بولسىڭىز، تەجرىبىخانىدا قانداق ئىشلارنىڭ بولۇۋاتقانلىقىنى بىلىش ئۈچۈن، ئەلۋەتتە، مانا بۇ دەرىجىلەر دۇنياسىنى كۆرۈپ چىقىش كېرەك. گەرچە ئاددىي كۆز بىلەن كۆرگىلى بولمىسىمۇ، ئەمەلىيەتتە ھاۋادا كۆكەرتكۈچ زامبۇرىقىنىڭ ھۈجەيرىلىرى ئۇچۇپ يۈرىدۇ. شۇلاردىن كۆكەرتكۈچ زامبۇرىقىنىڭ بىرەر ھۈجەيرىسى ئاغزى ئوچۇق تۇرغان يېتىلدۈرۈش قاچىسىنىڭ ئىچىگە چۈشۈپ قالسا، ئۇ كۆپىيىشكە باشلايدۇ. ھاۋادا نۇرغۇنلىغان مىكروئورگانىزملار بولىدۇ. پەقەت كۆكەرتكۈچ زامبۇرىقىدىنلا 650 نەچچە خىلى بولىدۇ. لېكىن ئۇلاردىن باكتېرىيە ئۆلتۈرەلەيدىغىنى پەقەت بىر نەچچە خىل. كۆكەرتكۈچ زامبۇرىق ئەنە شۇلاردىن بىرى. ئۇنىڭ فلېمىڭنىڭ قاچىسىغا چۈشۈپ قېلىشى كۈتۈلمىگەن تاسادىپىي ئەھۋال. كېيىن گۆش شىرنىسىدىن كۆكەرتكۈچ زامبۇرىق يېتىلدۈرۈش ئىمكانىيىتى يارىتىلدى. شۇنىڭ بىلەن يېتىلدۈرۈش سۈرئىتى زور دەرىجىدە تېزلەشتى. بۇنداق ماددا مىڭ ھەسسە ئېرىتىلىپ سۇيۇقلاندۇرۇلغاندىمۇ باكتېرىيە ئۆلتۈرۈش ئىقتىدارىنى ساقلاپ قالىدىكەن. مەن قالتىس كۈچلۈك. لېكىن ئەگەر سەن ئادەم بەدىنىگە زىيانلىق بولساڭ، سېنى دورا قىلىپ ئىشلەتكىلى بولمايدۇ جۇمۇ. شۇنىڭ بىلەن فلېمىڭ ئەپەندى ئالدى بىلەن پېنسىلىننى ھايۋانلار بەدىنىدە سىناق قىلدى. نەتىجىدە ھېچقانداق ئەكس تەسىر بەرمەي مۇۋەپپەقىيەتلىك بولدى. مۇۋەپپەقىيەت قازاندۇق! ھە، بۇ قالتىس ماددىكەن. بەك ياخشى بولدى. چوقۇم ياخشى دورا ياساپ چىققىلى بولىدۇ. ھە. بۇ كۆكەرتىش زەمبۇرۇغىنى تەتقىق قىلغۇچى ئامېرىكىلىق مۇتەخەسسىس بولدى دېگەن. ئۇ ماڭا پېنسىلىن ئاتا-بابامۇ دەپ ئىسىم قويۇپتۇ. پېنسىلىن ئاتا-بابامۇ؟ نېمە دېگەن تۈز ئىسىم بۇ؟ مېنىڭچە، بۇنىڭ كۆكەرتىش زامبۇرۇغى دېگەن ئىسمىنى ساقلاپ قېلىش ئۈچۈن بۇ باكتېرىيە ئۆلتۈرگۈچى ماددىغا پېنسىلىن دەپ ئىسىم قويايلى. ھە، مانا بۇ جايىدا. پېنسىلىن ھەم باكتېرىيە ئۆلتۈرۈش، ھەم مىكروبنىڭ يېتىلىشىنى تىزگىنلەش ئىقتىدارىغا ئىگە. مۇئەللىم، كەچۈرۈڭ، مەن كېسەل كۆرسەتكىلى بارغانتىم. سەل كېچىكىپ قالدىم. ھە، قانداق بولدى؟ باكتېرىيەلىك بۇرۇن ياللۇغىغا گىرىپتار بوپتىمەن، لېكىن ئانچە ئېغىر ئەمەس. بۇرۇن ياللۇغى؟ فلېمىڭ پېنسىلىن سۇيۇقلۇقىدا ھەر 3 سائەتتە بىر قېتىم ياردەمچىسىنىڭ بۇرنىنى يۇدى. ئاخىرىدا مىكروبلار ئاساسەن ئۆلۈپ تۈگىدى. ئۇزۇن ئۆتمەي، فلېمىڭ مېدىتسىنا يىغىنىدا پېنسىلىننىڭ تېپىلغانلىقىنى ھەم ئۇنىڭ ھەيران قالغۇدەك ئۈنۈمىنى ئېلان قىلدى. ھەي، ئۇنىڭ كەيپىياتى قانداقكەن؟ ناھايىتى ياخشىكەن، لېكىن. پېنسىلىننى ئەمەلىيەتتە ئىشلەتكىلى بولماسمىكىن؟ نېمىشقا؟ چۈنكى كۆكەرتىش زامبۇرۇغىنى بىردىنبىر يېتىلدۈرۈشكە بىزنىڭ ھېچ ئىلاجىمىز يوق. بۇنداق پېنسىلىننىڭ ئاجرىتىپ ئېلىنىش دەرىجىسى ئىنتايىن يۇقىرى، پۈتۈنلەي ساپ بولۇشى كېرەك، بولمىسا ئۇنى دورا ئورنىدا ئىشلەتكىلى بولمايدۇ. شۇنداق. فلېمىڭنىڭ ئالدىغا ئەمدى قانداق قىلىپ ئەمەلىيەتتە پېنسىلىننى ئىشلەتكىلى بولىدىغان قىلىپ ياساپ چىقىش مەسىلىسى قويۇلدى. فلېمىڭ پېنسىلىننى تاپقاندىن كېيىن ئارىدىن يەنە 12 يىل ئۆتتى. ئەنگلىيەدىكى ئوكسفورد تاشيولىنىڭ مەلۇم بىر تەجرىبىخانىسىدا مۇنداق بىر پاراڭ بولدى. دوكتور فلورىس، سىز بۇ ماقالىنى كۆرگەنمۇ؟ بۇ فلېمىڭنىڭ 12年以前发表的关于青霉素的论文吗？ 是啊，弗莱明在提炼青霉素方面没有取得成功，但是如果能提炼成功，那将是一种多么惊人的药物啊！ 的确是这样的。钱博士，我们一起来研究它吧。 干吧。 于是，病理学家钱恩和生化学家弗洛里一起重新开始了研究青霉素的工作。不过，这次研究是十分困难的，两个人遭到了种种失败，但他们毫不气馁，最后终于把青霉素提取出来了。 成功了！ 1941年，他们来到拉德克利夫医院。1941年2月，弗洛里和钱恩第一次开始给病人注射青霉素。医生们都认为这位病人已经没救了，就看青霉素了。 钱博士，希望你能沉住气。 这我当然知道，可是你才沉不住气呢。 哎， 弗洛里博士，你这人对穿鞋子的爱好真是妙极了。 哎呦， 先生， 怎么了？ 病人，注射青霉素的病人。 怎么了？ 怎么了？医生， 医生，谢谢您。有人说他没救了，这真是奇迹呀！ 医生，谢谢您呐。钱博士， 弗洛里博士，起作用了，青霉素起作用了。 青霉素的效能终于得到证明了。不过，不幸的是，由于青霉素的注射量不足，这位可怜的病人最后还是死去了。不久，第二次世界大战爆发，人们又被卷入了战争的深渊。伦敦每天晚上遭到轰炸，弗洛里他们所在的牛津大学也面临着随时遭到轰炸的危险。弗洛里为了安静地从事研究，带着过去的试验成果来到了美国。从此以后，青霉素的研究舞台也就转移到了那儿。 喂，曼丽，青梅姑娘来了。 哎。 青梅姑娘，今天有个瓜特别好。 是特意为你留下来的呢，你瞧。 啊，多好的青梅啊！谢谢您了。 你可真喜欢猎奇呀，怎么每天收集这么多的发霉的东西呀？ 我说你这位姑娘，人家叫你绰号青梅姑娘，你一点也不在乎吗？ 没关系，我就是喜欢别人叫我青梅姑娘呢。再见。 你为什么喜欢别人叫你青梅姑娘呢？ 因为我喜欢这件工作。 原来是这样。 我收集发霉的食物，因为这儿的研究所从蔬菜、苹果等中间寻找适宜做青霉素的酶。 为提炼出青霉素，曼丽的工作也具有很重要的作用。 许多孩子得了肺炎或者受伤死了，大量提炼出青霉素，孩子们就有救了。 啊，是这样。 啊，咪姆，你不要到处乱跑了，灰尘会扬起来了。 是，请原谅。是啊，要是遇到了漂浮在空气中的细菌，青霉素就会被破坏的。我这样打扮，就是为了不让灰尘扬起来。为了不让灰尘扬起来，地板上也涂了油。那一天，正是从麦丽拿回去的西瓜中，发现了佩尼西纽姆克利杰努姆。这种酶为今天的青霉素的提炼提供了基础。1942年8月5日这天早晨，弗罗里回到牛津大学继续他的研究时，接到一个电话。 我是弗洛里。弗莱明博士。 这是不幸的消息。弗莱明博士的朋友得了严重的髓膜炎，生命垂危。髓膜炎是一种由于神经中枢的脊髓受到细菌侵袭而得的病。 虽然采取了各种措施，但是没有好转。 最多只能活一两天了。 只要有青霉素就能。 接到这位青霉素的发现者的请求之后，弗罗里立即带着研究室里所有的青霉素奔赴伦敦。 弗莱明博士，这是青霉素。 非常感谢，弗罗里博士。 青霉素又重新回到了最先发现者的手中。弗莱明果断地把这种药注射到病人的脊髓里去，来观察它的疗效。 弄得不好，出了意外，朋友的命也会丧在我的手里。但是现在只有这个方法才能救得了他，我要担点风险。 注射的结果在一星期后知道了。 弗莱明医生，弗莱明医生。 哈哈哈哈，小心，别动。 没关系，医生。啊，多么好的天气啊！我还以为再也看不到这美丽的世界了。谢谢，弗莱明医生，多亏了你呀。 不是我一个人的作用，应该感谢弗罗里他们，以及那些为创造青霉素而做出努力的人。 从此以后，青霉素的效能被人们了解了，因此对青霉素的研究进一步深入，并且能够大量的生产了。这样，许多人的生命得到了拯救，人类战胜疾病的能力大大加强了。在青霉素发现以前，就是连这么轻微的伤，也因为细菌的感染而危及到人的生命。这个孩子由于轻微的感冒引起了肺炎，如果没有青霉素，他也肯定没救了。不过现在他已经不要紧了。不仅是孩子，英国首相丘吉尔，他在旅行途中得了肺炎，差一点儿丢了性命。后来多亏送来了青霉素，他的生命才得救了。到了1945年，为人类做出巨大贡献的弗莱明、弗罗里以及钱恩获得了诺贝尔生理学和医学奖。 青霉素的发现原来竟是这么不容易啊！ 发现青霉素以前，许多人因为轻微感冒引起肺炎，或者因为受了一点伤就被细菌感染，最后竟然发展到失去了生命。 没有生在那时候，真幸运。 不过，要注意，药物再灵也不能自己乱用。必须好好听从医生的意见。 青霉素也不行？ 当然了，青霉素如果用多了，会慢慢不起作用了。还有一些人用了青霉素，反而会引起危险呢。明白吗？ 明白了。 哦，那再见了。 不过我想，如果当时青霉素的孢子没有掉在弗莱明的培养容器内的话， 那就也许不会发现青霉素了，大家也不会知道没有那么大的作用呢。 不只是青霉素呢。你瞧这儿。 这是什么？ 这在酿造酱油。如果你要做酱油，那没有酶可别想做成功呢。做豆瓣酱也一样。 真的，酱油和豆瓣酱是用酶做的，干奶酪也一样吗？ 蓝干酪和法国香干酪都有一层酶，所以吃起来味道特别好。 酶的用处真大啊！糟了！ 怎么了？ 妈妈老是把发霉的面包扔掉，叫妈妈别扔了。 为什么？ 从酶里边不是能找到非常有用的药吗？ 你胡说什么？光把酶拿来有什么用处呢？ 是谁呀？把面包放在这儿，已经发霉了。